خواتین حضرات سر شکال، یہ گانا ہے امی اور جابی میں 1947 سے پہلے پنجاب میں بولی جاتی تھی، سیالکوٹ کا ایک گاؤں جہاں پہ 24 سال کی ایک لڑکی جسے لڑکی والے دیکھنے آئے ہیں اپنی امی جان سے کیا کہتی ہے، سر کی دا ویڑا او جمعے دی سویر سی، او دے اٹھنے چ ہلے تھوڑی دیر سی، کچی نیندرے او امی نے جگا لیا، کوٹھے تو حاکما ہیٹھا سی بلا لیا، پل پل ننگے پیری اتری سی پوڑیاں، امی دیاں گلاں لگیاں سی کوڑیاں، رس دہی اونوں باپو نے منا لیا، وڈے ویر نے وی گل نال لا یو یو ہانی سنگا، یو یو ہانی سنگا، یو یو ہانی سنگا۔